الائي ڪهڙي ٿرماش ٿو چوين يار تون. ٿرماش نه سائين فرمائش. ها اسان ٿرماش فرمائش ڳالهه ساڳي آ. مار پوء ڇرڪ ڪڍائي ڇڏي. استاد الائي ڪهڙي حال ۾ هئين. توهان عمراڻي صاحب جا ڀلا فين هو شاگرد هو. اهو حقيقت آ ڪيئن؟ فين ڇا آهي اهو وري فين. بڙا حرامي هو بيٽا. فين الائي ڇا. مطلب شاگرد تان. مان ڪو اٽو آ چئون فين وري الائي ڇا وري ڇا چوندا پئي. سائين مطلب شاگرد هن جا. شاگرد چئو نه مان به شاگرد سکيو نه آهيان ان کي ڏٺو آ مان هن ۾ اندر ڇا چوندا آهن جيڪو. شيٽي ۾. ٽي ٽي وي ۾ اندر يار. ابي مزا آئيگا نا ڀڙو. يار ٽي وي ۾ اندر مان ڏٺو آ ان کي تڏهن مان اهو. هيئن هيئن ڪندو هو نه تڏهن مان اهو به ان کي ٻڌندو هوم ڪڏهن ڪڏهن. ها هاڻي ڇو ڇتو پيو ٿي مان کي ڇو. سائين ان جو ڪلام ٿي وڃي. هاڻي عمراڻي صاحب مون کي منع ڪيو آهي ته چيائين مان مانجو ڪلام نه ڳائي چي پنهنجو ڳائي. سائين عمراڻي صاحب توهان کي طلاق ڏني آهي. مان ڪو ان جي گهر واري آهيان مون کي طلاق ڏني آهي مار پوء بندوق پوء ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين. مطلب ان جا گانا نه ٿو فين به آهين ان جو شاگرد به آهين وري چوين ٿو تنهنجا گانا نه ٿو ڳايان. سائين علم معنيٰ هڪڙو علم کي يعني هر ڪو ڪوشش ڪري ڪي پنهنجي چيز ٺاهي پنهنجي محنت ڪري. پنهنجي محنت سان اڳتي وڌي. ان کي نه ٻڌي، ٻڌي ليڪن ان جو ڳائي نه. اڳتي وڌي، وڌي ۽ وري اڳتي ائين چڙهي، چڙهي ۽ پوء ڀلي بلاشڪ لهي يا سمهي يا ننڊ ڪري يا آرام ڪري، ان جي مرضي آهي. توهان ائين ڪيو ٿا معنيٰ. سمجھ رهي هو سمجھ رهي هو آپ. ها پنهنجو پنهنجو ڪري ماڻهو بس. هاڻي ڪو ڪلام ٿي وڃي. الائي ڪهڙي ٿرماش ٿو چوين يار تون. ٿرماش نه سائين فرمائش. ها اسان ٿرماش فرمائش ڳالهه ساڳي آهي هاڻي ڇا هن تي ٻڌايان. مطلب لو لا. ها لو ڳالهه ساڳي آهي معنيٰ گانو چيو معنيٰ ٿرماش فرمائش ساڳي ٿي وئي بس. صوفي هو ڇا سائين. ها. ٻڌ دل جي پڪار هلي اچي پيو وار منهنجا مٺا من ٺار لڳ سيني سان يار ڪر ساگر سان پيار مڃ هيرا يار دل سان دل ملا. هاڻي ڇا توکي گانو ٻڌايان. سر لڳي عمراڻي صاحب جو فيورٽ ڪلام. ها ٻڌايان ٿو. سر لڳي ڀل لڳي. سر لڳي ڀل لڳي سڄڻ کي هڻندس. ميري شڪتيون ڪا غلط استعمال ڪيا گيا ابا. ڀل مري مرڻ ڏيو ڪون مان ڇڏيندس. سائين اڳيان به ڪلام آهي سر تي وڌا وڃڻ. سائين اصل ۾ جيڪو سر جنهن کي هنيم نه اهو منهنجي چانهه جا پئسا کائي ويو. او ڀائي مارو مجهي مارو مارو مجهي مارو مارو نهين يه مذاق هو رها هي ايڪ سيڪنڊ يار مذاق هو. ويو هوٽل تي ويهاريائين مون کي بل ڪون ڀريائين تڏهن مان ان کي سر هڻ گهڙي گهڙي هڻان ٿو تڏهن ها تون گانو اڳتي ٻڌايان ٿو مان. جي ٻڌايو ٻڌايو ٻڌايو. هو سر لڳي ڀل لڳي سڄڻ کي هڻندس ڀل مري مرڻ ڏيو ڪون مان ڇڏيندس ڪجهه به ٿئي ڇا به ٿئي يار کي هڻندس. No God please no no. ها سر لڳي ها سر لڳي ها سر لڳي. الائي ڪاڏي ڀڄي ويو مار پئي الائي جاني ياد اچي ويس الائي ڪو سرون کڻي ويس خبر ناهي الائي جو منهنجو گانو ٻڌي ڪري درد به اچي جاڳيس خبر خبر ناهي الائي ڪاڏي ويو ها هاڻي ته آرام ٿو ڪيون اسان ها سر لڳي ڀل لڳي سڄڻ کي هڻندس ڪجهه به ٿئي ڇا به ٿئي ڪونه مان ڇڏيندس. سمهڻ ڏيو هلي مون کي. هو ها سر لڳي ڀل لڳي ڀل لڳي ڀل لڳي ڀل لڳي هو سر لڳي ڀل لڳي. ڪون هي يي لوگ ڪهان سي آتي هين. سڄڻ کي هڻندس. ها ڪونه آيو مان شايد موٽي آيو ڇڏ. ها.